السلام عليڪم. السلام عليڪم جي آئون غلام نبي ڀنڊ فنڪار اڇڙو ڪبوتر ڳالهايان پيو. اسان جو فنڪار معشوق انهي سان جنهن به ناجائزي ننڍي لا ڪئي آ هو نالا ٻڌائي پيو ٿو هڪ ٻه ٽي ستاويهن جا نالا وٺي ٿو جن به هن سان ننڍي لا يا ناجائزي ڪئي آ هي هينئر هوش ۾ آيو آ وڏو ٿيو آ هن کي يادگيريون آيون آهن ننڍي لا هي پڄي نه پيو سگهي پر هاڻي هي جيڪو آ انهي ڳالهه کي منهن ڏئي سگهي ٿو. هڪ، ٻه، ٽي، پنج، اٺ، ستاويهن جا نالا وٺي ٿو، پر منهنجو دوست آ، آهن اڃا گهڻا، ڇو جو رات جو سمهي ٿو، رات جو ڇرڪ هن کي اچن ٿا، اهي يادگيريون اچن ٿا، ٻيا نالا به وٺي ٿو ۽ جنهن به اها ناجائزي ڪئي آ، ٽن ڏينهن جي اندر ۾ جيڪر پنهنجا نالا ڏين ٿا ۽ هن کان معافي وٺن ٿا معشوق کان ته آئون سائين جن جو شڪر گذار ٿيندس ڇو جو اهو فنڪار سان ناجائزي ناهي اها ناجائزي سمجهه مون سان آهي ڇو منهنجو معشوق دوست آ هي ستاويهن جا پر اڃا به نالا گهڻا آهن ڇو جو ٻن ٽن جا نالا ته هن جيڪي سو مون کي پاڻ ٻڌايا آهن ته هي هي ماڻهو آهن جن مون سان ننڍي لاء ناجائزي ڪئي، هڪ، ٻه، ٽي، 27 پر رات جو ڇرڪ ڀري ٿو، اڃا نالا وڌيڪ ٻڌائي ٿو. جيڪر ٽن ڏينهن جي اندر ۾ توهان پنهنجا نالا نه ٿا ٻڌايو، معشوق کان معافي نه ٿا وٺو ته مان اهو روڊ بلاڪ ڪندس. ٻڌي ۽ جيڪو به جيڪو به انهي ۾ ملوث آهي اهو ٻڌائي معافي وٺي ته اسان سڀني کي معشوق کي مان چوندس ابا تون سڀني کي معاف ڪر ستاويهن کان اڃا مٿي آهن اها بي واجبي ٿي آ ستاويهن ان سان ناجائزي ننڍي لا ڪئي آ ننڍي لا ان سان بي واجبي ڪئي اٿو 27 ڇا پر اڃا ٻيا به گهڻا آهن اوچارو دانهون پيو ته ڪري ته مون سان ناجائزي ٿي آ ستاويهن ڄڻن مون سان اهو جيڪو ڪجهه ڪيو آ، ڇو جو مون کي اهي ڦٽ ۽ سور اڃا تائين ڇٽي ڪونه ٿو. رات جو ڀتر سان مان ٽڪور ڪيان ٿو، ايڏو مون کي سور آ، ايڏو جنهن کي سور آ، اهو سمجهه مون سان ناجائزي ٿي آ. اهو ٻڌائي اگر هتي حق حساب نه ڏيندؤ، اڳئين جهان ۾ حساب ڏيندؤ. معشوق سان توهان ناجائزي ڪئي آ، ستاويهن ڄڻن ننڍي لا. تو جهڙا ڪيئي وطن ممتاز جي نالي تي بدمعاشيون ڪندا. ممتاز جا ماڻهو آهن وطن ڀتا خوريون ڪندا. چوڌري عبدالرحيم پني جڳهه چوڌري وحيد جڳهه کان پني تو جهڙا ممتاز جي نالي تي وطن بدمعاشيون ڪندا، ممتاز جا ماڻهو ڀتا خوريون ڪندا. جيڪڏهن سوچ ماڻهو کڻايان، تون جيڪڏهن ته حق جو ايسي ڇو به مٽايان، ايسي ڇو به مٽايان، ايسي ڇو به مٽايان. تر تڪ تو ڪرئي منهنجا ڀلا فون گهمايان، تون جيڪڏهن ته حق جو ايسي ڇو به.